مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ءُ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما گدان پوڈکاسٹ ءِ بی ایس او سیریز ءِ 27می بہر ءَ شمئے خدمت ءَ حاضر آں۔ انچوش کہ شما سرپد ات کہ گوستگیں بہرانی تہا ما بی ایس او ءِ بندات ءَ چہ بگر تانکہ 2000 ءَ یا کہ 90 ءِ دہک ءَ تک بی ایس او ءِ سرحالانی سر ءَ گپ کرتگ کہ بی ایس او ءِ جتا جتائیں وہدانی چیئرمین اور سیکرٹری جنرل آں آرتگ کہ آیاں بی ایس او ہسٹری ءِ سر ءَ وتی وہد ءُ دور ءُ حالات ءُ باریگاں بیان کرتگ آں۔ ہمے رنگ ءَ کہ بی ایس او 2000 ءَ پد بی ایس او یک بہرے آزادی ءِ نیمگ ءَ شت، دگہ لہتیں بی ایس او سرفیس ءَ نشت ءُ گوں پارلیمنٹیرین پارٹیاں ہوار کار کنگ ءَ آں۔ بی ایس او ءِ ہما کہ آزادی ءِ نیمگ ءَ شتگ اتاں، چوش کہ واجہ بشیر زیب ایں، واجہ ڈاکٹر اللہ نذر بلوچ ایں، آیاناں ہم من کلہ راہ داتگ آں تو گوں سوالاں ہوار کہ آ ہوں کایاں بی ایس او ءِ مراگش ءِ تہا وتی الم وہد ءُ دور ءِ حالات ءُ باریگ ءَ بیان کناں ءُ بی ایس او ہسٹری ءِ سر ءَ گپ کناں۔ بلے انوں چیزے روچ ءَ پیسر کہ بی ایس او ءِ مرکزی کونسل سیشن کہ شال ءَ بوتگ ءَ کہ آئی مرکزی چیئرمین واجہ بالاچ قادر درچنگ بوتگ ءَ، مروچی کہ مئے پوڈکاسٹ ءِ تہا واجہ بالاچ قادر ءَ زرتگ کہ آ انیگیں جاور حالانی سر ءَ اور بی ایس او جند ءِ سر ءَ ما گپ کناں۔ پمیشکا مروچیگیں مئے ایپیسوڈ ہاں بی ایس او ءِ پولیٹیکل ہسٹری ءِ یک بہرے۔ مروچیگیں بہر ءِ تہا ما مرچیگیں جاور حالانی سر ءَ، بی ایس او ءِ چیلنجانی حوالے ءَ یا کہ بی ایس او ءِ لوٹ اور ریاستی تضادانی سر ءَ گپ کناں کہ مئے مہمان ایں بی ایس او ءِ چیئرمین واجہ بالاچ قادر۔ منتواراں واجہ بالاچ صاحب، شما آہتے مئے دیوان ءَ، ما شمارا شہ گدان ءِ نیمگ ءَ بندات ءَ گوں دل ءِ جہلانکی ءَ مبارک بادی دیاں کہ شما بی ایس او ءِ چیئرمین درچنگ بوتگے اور امیت کشاں کہ شما اے گرانیں بار ءَ قومی ذمہ داری ءَ پہ دلجمی وتی بہر ءِ کرد ءَ پورا کنے۔ باز باز مہربانی شمشاد بھائی، اور ما تئی مراد بات ءِ باز منتوار، اور تئی گپاں منتوار کہ بلوچ سیاست ءِ یک اہمیں کہ جزے یا کہ بلوچ نیشنلزم ءِ سیاست ءِ ہما کہ یک اہمیں بہرے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن، آئی ءِ تاریخ ءِ سرا یا کہ آئی ءِ کہ استیں ہما ہسٹری ءِ سرا تو کہ ہما سیریز رد ءُ بند داتگ انت گدان ءِ نیمگ ءَ چہ، یقیناً مئے وڑیں یک سیاسی بلوچ نودربری ءِ واستہ سکیں وشی ءِ گپے کہ ما وتی نودربر گلے یا کہ وتی سیاسی گوست اور آؤکیں کہ استیں باندات ءَ وتی جتا جتائیں مردمانی ہیال کہ درشان باں، ما اشکنیں تو مارا سک باز وشی۔ جی، چونکہ بالاچ صاحب، بی ایس او وہدے کہ ما سیریزانی حوالے چہ کہ 2000 چہ پد، انچوش کہ ریاست ءِ تضاد دیم ءَ آہتاں، حالات نوکیں آہتاں، چیلنجز نوکیں بوتاں، بی ایس او، یک بی ایس او آزادی نیمگ ءَ شور، باقی بی ایس او ادا آہتاں۔ نی تو بحیثیت بی ایس او چیئرمین، مرچی تو بی ایس او چیئرمین ئے، تو بحیثیت چیئرمین چہ 2000 ءَ پد بی ایس او ءِ کجام پالیسیانی سر ءَ تو مطمئن ئے اور کجام پالیسی ترا دوست نہ بوتگاں؟ بچار، شمس صاحب، وہدے گپ پالیسیانی کہ نہ تہنا بی ایس او بلکہ بلوچ سیاست ءِ یا کہ بلوچ ما گوشیں کہ ما وہدے 1920 ءَ گریں یا کہ جدید بلوچ نیشنلزم ءَ گریں، ما گوست ءَ نہ رویں بلکہ ہما کہ جدید بلوچ نیشنلزم ءِ تاریخ کہ استیں، آ کہ بندات بی یا کہ مرچی کہ ما کائیں تو آئی ءِ توکا آئی ءِ پروش ورگ ءِ ہما کہ نیشنلزم سیاست ءِ آئی ءِ کمزور بیگ ءِ کہ پروش ورگ ءِ مستریں یک سببے آئی ءِ پالیسیانی وجہ ءَ۔ وہدے بی ایس او ءِ پالیسیانی گپ ءَ من سرپد باں کہ مئے بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ باز انچیں شریں پالیسی بیتگ کہ آ کہ استیں بلوچ مہلوک ءَ یا کہ بلوچ نودربراں ایکسپٹ کتگاں، آ پالیسی شتگاں یا کہ آ پالیسیاں کہ استیں فائدہ داتا۔ بلے باز انچیں پالیسی ہم بیتگاں، نہ تہنا بی ایس او ءِ اناں بلکہ بلوچ سیاست ءِ من گوشاں، باز انچیں پالیسی بیتگاں کہ وقتی طور پر وہد و حالات ءِ مطابق بلکیں ما سرپد بیتگاں یا کہ بی ایس او ءِ سنگت نودربر گل، یک گلی ءَ چہ سیادی داروکیں سنگت سرپد بیتگاں کہ اے شر آں، بلے اگاں ما بچاریں تو لانگ ٹرم ءَ اے پالیسی مئے واسطہ یا کہ مئے سیاست ءِ واسطہ نقصان بیتگاں۔ من سرپد باں چوش کہ مثلاً مثال دات کنے؟ شمس صاحب، من ترا بچار، بازیں معاملات ہستاں، بازیں مثال ہستاں۔ من یک اسپیسیفک مثالی نیمگا نہ رواں، بلے باز انچیں مثال ہستاں کہ من ترا یک مثالے اے دیاں کہ ہما گوشاں کہ بلوچی ءَ گوشاں کہ اے یک بتلے ہستیں کہ کمبل ہمینچو پاداں دراج کن کہ چادر مزن انت۔ مطلب، تئی چادر ہمینچو مزن بی، ترا پاد ہمے قد ءَ کہ ہستیں دراج کنگی آں۔ چونیں کہ چادر نوکیں کسانیں چادرے تو کہ ہستیں پاد اشی ءَ چہ گیشتر دراج کتگ، گڑا تئی پاد نہ درکایاں۔ تو اے مثال ءَ بلکیں تو سرپد بئے۔ تو ما اگاں پالیسی ءَ وتی اے حساب ءَ ترتیب بدیاں کہ ہما باز شادے برابری بیتے، کم جگہ تے کہ فریم برابر ہے۔ تو ما اگاں وتی پالیسیاں بھی ہمے حساب ترتیب بدیاں کہ اودا فریم برابر بہ بی، تو منی ہیالا پالیسی مئے واسطہ نقصان دہ نہ باں۔ آ بلے کہ استیں، وہدی طور پر مارا فائدہ نہ دیں، بلے لانگ ٹرم آ پالیسی شریں یک اثرے، یک شریں امپیکٹے دور دے۔ تو چی سرپد بے کہ انوگیں بی ایس او ءِ نیمگ ءَ گپاں، نہ تہنا نہ کہ تئی بی ایس او ءِ، اوورآل کہ ما بی ایس او ءِ مجموعی ما مائنڈ سیٹ ءِ گپاں یا ما نیچر ءِ گپاں یا ما سائیکی ءِ گپاں یا تو بی ایس او انونیں بی ایس او کہ ہستاں، اے بی ایس او وتی ہما اصل ٹریک ءِ سرا کار کنگا یاں کہ ہما مقصد ءَ کہ بی ایس او جوڑ بوتگا؟ بچار، بلوچستان ءَ کہ بی ایس او کہ بندات بی تو من سرپد باں بی ایس او نہ تہنا آ ٹائم ءَ بلوچستان ءَ بلکیں ما اے ریجن ءَ بچار، بلکہ انٹرنیشنل دنیا ءَ بی ایس او ءِ کہ ہما یک نامے بی یا کہ اے اسٹوڈنٹ آرگنائزیشن یا من بحیثیت سنگتے اے گپا ہم گوشت نہ کناں کہ بی ایس او وتی، مروچی بی ایس او وتی ٹریکانی سرا نہ، و اے گپا ہم گوشت نہ کناں کہ سرجمی وتی ٹریکانی سرا، بلکہ من ترا درمیان ءَ اے پسو دئیگ لوٹاں کہ بگندے انیگیں وقتا، یعنی کہ تو گپا ئے، تو انیگیں وہدا بگندے لہتے نزوری باں، لہتے کمزوری باں، لہتے برزی جالی باں، بلے پدا ہم ما اے گپا پرامید آں کہ ما وتی کہ استیں پالیسیزاں ریوزٹ بکناں، پالیسیزاں بچاراں کہ استیں گراؤنڈ ءِ وہد ءِ حالات ءِ مطابق کہ استیں وتی پالیسیزانی سرا بیاں۔ تو ما پرامید آں کہ انگت ہم بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ وڑیں نودربر گلیا اے گراؤنڈ ءَ را یکے چاگرد ءَ آئی ءِ ضرورت انت۔ دگہ یک چیزے است کہ لہتیں چیزاں چوش کہ پالیسی سر ما گپ اتاں، گڑا بلوچ ءِ سیاسی ہسٹری ءِ تہ کہ بلوچ ءِ یونٹی ءِ تہ، مرکزیت ءِ حوالے ءَ تو بی ایس او گڑا مارا آ ہمے لہتیں چیز کہ مارا مرکزیت دیں، چوش کہ فرض کن جھنڈا ایں، ما درستان یکجاہ کاری مرکزیت دیں، ترانہ ایں، مطلب آ درستان کاری تے۔ ہمے وڑا پاکستان ءِ قبضہ ءِ روچ ایں کہ بلوچستان ءِ، تو اے روچ ایں باز منائینیتی، باز ہمے روچ ءَ یات کن۔ اور دگہ یک گپ ایش ایں کہ فرض کن شہیدانی روچ ایں کہ شہیدانی روچ ءَ ہوں 13 نومبر ایں، بی ایس او پیسر جوڑش کو یات گپتش روچ ءَ را۔ بلے نوں ایش کہ شہید اوں کیٹیگرائز کنگ بوتگاں۔ نوں بی ایس او فرض کن آ کہ نیشنل پارٹی ءِ بی ایس او ایں، آ صرف نیشنل پارٹی ءِ شہیدانی روچ ءَ منائینی۔ آ کہ بی این پی مینگل ءِ بی ایس او ایں، آ صرف بی این پی مینگل ءِ شہیدانی روچ ءَ منائینی۔ آیا اے شہید پارٹیانی واسطہ شہید بوتگ؟ ایشاں بی ایس او چون چاری؟ خان صاحب، بچار یک گپے ترا کلیئر کنگ لوٹاں، ہما بی ایس او ءَ گوں منی سیادی استیں، ما کہ ہما وقت ہما بی ایس او ءِ کہ استیں سروکاں یک چیئرمین آں، تو منی کہ استیں اے گپ ءِ گواہی ءَ داں کہ کدی بھی مئے کرا اے وڑیں چیزے نہ بیتا یا کہ ما حیال ہم نہ کتا کہ ما بچار، ما نواب اکبر خان بگٹی کہ بلوچ کہ یک نیوٹرل نودربرے بلوچی بیتا، آئی ہم شہادت ءِ روچ ءَ داریں۔ ما کہ نواب خیر بخش مری ءِ بھی روچ ءَ داریں، ما سردار عطا اللہ ءِ ہم روچ ءَ داریں۔ بچار یک بدبہتی شمس تو یک گپے جنگا ئے، تو ما وتن گپے نیمگ آرگا ئے، کیٹیگرائز تو گپ جا۔ تو مئے بدبہتی ایش کہ اے وہدا مئے یک ناکامی ایش کہ ما وتی سیاست، وتی وطن، وتی زمین، وتی کستیں زبان ءَ را کیٹیگرائز جوڑ کتا۔ مرچی تو اگاں بیائے مئے ورنایانی توکا من نزاناں سیاسی درس ءِ کمی یا کہ یعنی جذبات ہمے حساب گیش آں کہ ما گوشیں فلانی کہ استیں، فلان شہید کہ استیں، ما آئی ءِ روچ ءَ داراں، آ منی شہید ایں، آ بلکہ دگہ یکی ءِ کہ استیں روچ ءَ مداری۔ تو من ترا کسانوکی دہ مثالے دیاں۔ ما اتل یونیورسٹی ءَ کہ استیں، نواب مئے کہ استیں جنرل باڈی دیوان بیتگ اتل یونیورسٹی ءِ سنگتانی۔ تو دا نواب اکبر خان ءِ عکس ءِ پشت ءَ جنوک ءَ جنرل باڈی ءِ ہما پیناپلیکس ءِ سرا۔ یک سنگتے، شریں سیاسی سنگتے، آ منا سوال کتگ کہ استیں، شما پرچہ نواب اکبر خان روچ ءَ دارے، شمئے کہ استیں نظریہ الگیں یا شمئے سوچ الگیں؟ ما آئی ءَ اے جواب داتگ کہ کسی اگاں یا پٹے ہون ریت، آ دوئیناں اے چیز نہ چارتہ کہ من کہ استیں، اے مردم ءِ واسطہ جدوجہد کنگا یا آ مردم ءِ واسطہ جدوجہد کنگا۔ مئے سروکاں، مئے کماشاں، مئے براتاں، مئے سنگتاں کہ یک جدوجہدے کتا، قربانی داتا، یا کہ ہما سنگت کہ مرچی زندانانی توکا بندیگا، آ کہ استیں کیٹیگرائز ءِ بنیادا جدوجہد نہ کتا، آہاں جدوجہد ای زمین ءِ بنیادا کتا، ای زمین ءِ سر نندوکیں مہلوک ءِ بنیادا کتا۔ و بلوچ قومی سوال یا کہ بلوچ نیشنلزم ءِ کہ سوال ہستیں، آئی ءِ ہاترا۔ تو لہذا میں تئی دیوان ءِ توسطا چہ ہما سنگت کہ مرچی اے چیزانی سرا بہر و بانگ آں کہ دگہ یک چیزے بدبہتی کہ ما بچار وتی لیڈر یا کہ ہیرو کہ ہستاں، آ ہم کیٹیگرائز کتگ۔ مرچی تو مئے نودربرانی یک نوجوانانی درمیان ءَ بچار کہ ما پورا چو اسپیسیفک یک چیزے کتا، یا کہ مئے کہ ہما رہشون ہستاں، ہما کہ مئے واسطہ جدوجہد کتا، سرجمیں زندگی داتا، ما آہانا ہمینچو کسان کنگے جہد کنگا ہیں، آ ہمینچو کہ ہستیں محدود کنگے جہد کنگا ہیں کہ گوشے زانا ہر یک ٹکیا، ہر یک بولکیا، ہر یک گروپیا وتی یک رہشونے ٹہینتا، ہر یک کہ ہستیں گروپ و بولک و ٹکی گوشی کہ منی رہبر و رہشون فلان بیتا، من دومی ءَ نہ مناں۔ تو من سرپد باں بحیثیت یک سیاسی نودربرے، ہما قوم کہ ہستیں دیما نہ رو یا کہ بہر و بانگ ہما وہدا ہلاس نہ بی، دانکہ ما وتی کہ ہستیں زمینا، وتی شناختا، وتی زبانا، وتی رہشونا، وتی ہاترا جدوجہد کنوکیں، قربانی دیوکیں مردماں یکیں نظرا نہ چاراں و آہاں یکیں حسابا آہانی جدوجہد ءَ گیر نیاراں۔ جی، اے جوانیں گپے کہ تو پارٹی آنی تھرو ما چاراں یا کہ مئے اکثر بلوچ جہد ءَ چاراں بی ایس او ہوار کہ مرچی باندا ہما کہ قومی نظریہ یا کہ ہما قومی مفاد تو گوشے کہ تو قومی مسئلہ آنی نیمگ ءَ کم اور کسان کسانیں انٹرسٹانی پشت ءَ زیادہ بوگ ءَ۔ گڑا بی ایس او ءِ ہمے اثرات کہ تھا کپتگ آیا تو سرپد بے کہ ہمے پارٹی آنی اثرات تاں بی ایس او ءِ تھا اتکگ تاں کہ چو لمیٹڈ کنگ، کیٹیگرائز کنگ یا کہ پارٹی انٹرسٹانی سر سوچگ؟ اے وجہ چی ہے کہ ایش نودربرانی سرا ہوں اے علت کپت گوں؟ شمس، من سرپد باں بچار، اے وقتا کہ ہستیں ہمیں نودربرانی کہ علت ہیں، پارٹیانی بچار، بگندے، تو زانے کہ یک حقیقتے بلوچستان ءَ ایوک نہ دنیا ءِ توکا تحریک کہ دیما رواں یا کہ موومنٹ رواں یا مختلفیں کہ ہستیں موومنٹ دیما جنزت تو آنی توکا ہما کہ ماس پارٹی ہستاں آنی سکیں بلائیں کردارے۔ بلے وقتے کہ تئی ماس پارٹی بہر و بانگ باں، تئی ماس پارٹی چیزاں کیٹیگرائزیشن ءِ نیمگا براں یا کہ تئی ماس لیڈرشپ کہ ہستیں آ یکجا نندگا تیار نہ بی، یکے دومی ءَ گوں کہ ہستیں نیگوسیشن ءَ قومی سوال ءِ سرا تیار نہ بی، تو ظاہر ہے نودربر اسٹوڈنٹ ءَ بچار کجام بھی حساب ءَ تئی تعلق لازم نہیں سیاسی پارٹی ءَ گوں بی۔ تو اے گراؤنڈ ءَ اے زمین ءَ نشتگ ئے، تئی چپ و چاگرد ءَ کہ بدلی، تبدیلی بیتیں، ہرچ وڑیں سر و پرے بیتیں، تو بحیثیت یک نودربرے تئی سرا ہوں اثر کناں۔ اے ہم بیت کت کاں۔ اور دومی کہ ہستیں، بگندے مرچیگیں نوجوانانی توکا ما کہ ہستیں معاملاتاں دور اندیشی ءَ گوں نہ چاراں یا کہ معاملاتاں ہما کہ لانگ ٹرم پالیسیز ہستاں، آنی حسابا نہ چاراں، ما وقتی حالات و گراؤنڈ ءَ چاراں کہ ہستیں وتی فیصلہ ءَ کناں۔ تو بگندے اے ہم یک نزوری کہ مارا مرچی اے حد ءَ تک رسینتا۔ گڑا تو سرپد بے کہ انو ہم بلوچ نودربراناں یا بلوچاناں یا اسٹوڈنٹس پالیٹکس ءِ حوالے یا تعلیمی ادارانی تہا چوشیں بی ایس او ءِ لوٹی کہ آ پارٹی یعنی پاکٹ آرگنائزیشن مہ بی؟ بچار من کہ جدوجہد کنگا، من یک گپی ءَ نزاناں تو پارٹیانی پاکٹ آرگنائزیشن ءِ گپ جا۔ تو منی ہیالاں پاکٹ آرگنائزیشن ہما ایں کہ آئی ءِ وتی پالیسی مہ بی، آئی ءِ وتی اصولے مہ بی، آئی ءِ وتی راہبندے مہ بی۔ چونکہ تئی پہ وفاقی پارٹی ہستا، پیپلز پارٹی آ وتی کہ ہما اسٹوڈنٹ ونگ آنی ہستا، نوٹیفائی کنا، نوٹیفیکیشن کے تھرو، دومی پارٹی آ، I S F وغیرہ ہمیں کہ ہستا، پیپلز پارٹی اور مسلم لیگ نون بہ بی یا کہ پی ٹی I وغیرہ بہ بی کنا، بلے منی ہیال ءَ اے وقت ءَ کہ استیں بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن کہ من آئی ءَ چیئر کنگا آں، آ وتی پالیسیانی واسطہ توکا بھی آزاد ایں، آ وتی کہ استیں یک جمہوری پروسیس شمئے درستانی دیما بیتا کہ ما کہ استیں ہر 2 سال ءِ سرا وتی ہما کہ کونسل سیشن طے بیتے، ما وتی کونسل سیشن ءَ کناں۔ تو آ کونسل سیشن ءِ توکا منی ہیالا ہچ وڑیں پارٹی ءِ مردم اودا نیاتکا۔ اودا ہر کس کہ اتکا ہمے عہدیانی سرا آ نودربراں دوکی من، منی جند ءِ کہ مثال ءَ من بحیثیت چیئرمین اتکگاں، منی اے سوال ءَ کسے جست کت نہ کن یا کہ اے سوال ءَ چست کت نہ کن کہ بالاچ ءِ یا کہ منی تعلق یک سیاسی پارٹی ءَ بیتا۔ منی تعلق اسکول ءَ بگر تا کہ مرچی یونیورسٹی ءَ بیا منی کہ استیں ہمے بی ایس او ءَ چہ بیتا، نودربر گل ءَ گوں بیتا، ما ہمیشی ءِ پالیسی ءَ بندوک بیتگاں و ہمیشی ءِ پالیسی ءِ تھرو ہما ڈیموکریٹک پروسیس کہ است اوں چہ اتکگاں۔ تو من سرپد نہ باں کہ اے وہدا بچار شما کہ پاکٹ آرگنائزیشن ءِ، شمس جان، گال ءُ لبز ءَ کارمرز کنگ ءَ تو منی جند ایشی ءَ وت رد سرپد بی۔ ہاں، بچار من کہ اے وہدا یک تنظیمی ءِ سربراہی کناں، آئیڈیالوجیکل بنیاداں کہ استیں ہماہنگی بنت، ایوکا بلوچستان نہ، مئے کرا سکیں بلائیں غلطیں ٹرینڈے ڈیولپ ای بیتا سیاسی حلقہانی توکا کہ کسی اگاں یک سیاسی آئیڈیالوجی یا کہ سیاسی نظریہ ءَ سپورٹ کو تو آ بزاں ہما پارٹی ءِ کہ استیں منوکے نہ۔ منی ہیال ءَ مرچی ہم بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ کہ پالیسیاں سینٹرل کمیٹی طے کاں، منی کہ استیں ہمک سئے ماہ ءِ سر سینٹرل کمیٹی بیت اور سینٹرل کمیٹی کہ استیں تو نہ گندے کہ یک پارٹی ءِ یا کہ یک فردی ءِ یا کہ یک گروپی ءِ فیصلہ آنی پابند۔ سینٹرل کمیٹی وتی ہمک فورم ءِ آئینی تنظیم ءِ وتی آئین ءِ پابند۔ سینٹرل کمیٹی ہمک سئے ماہ ءِ سر وتی فیصلہ ءَ کنت۔ دومی یک گپے ہما سنگت سوال کناں کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ گوں سیاسی پارٹیاں یا کہ سیاسی آئیڈیالوجی ءَ، پارٹیانی آئیڈیالوجی ءَ تعلق نہ بیتا۔ تو میں گپ عرض کناں، تو ہم بازیں سیریز کتا، تو منا بگوش بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن کہ 1967 ءَ کراچی ءَ کہ ہما مردمانی سرپرستی ءَ جوڑ بی، آتی بلوچ لیڈرشپ ءِ، مرچی مئے درمیان ءَ بلے موجود نہ، بلے بلوچ لیڈرشپ ءِ کہ استیں سرپرستی ءَ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن جوڑ بی۔ تو آیا من کہ استیں اگاں آ ٹیم ءَ کہ بی ایس او بیتے، بی ایس او، ڈاکٹر رئی کہ بی ایس او چیئرمین شپ ءَ فارغ بی، اگاں پارلیمانی الیکشن سیٹ اپ ءِ نیمگ ءَ کہتے ہیں، آ کئی ہمراہ بی؟ آ نواب خیر بخش مری، میر غوث بخش بزنجو یا سردار عطا اللہ مینگل ءِ ہمراہ بی کہ استیں نیپ ءِ ٹکٹ ءَ چہ کہتے ہیں، آ دگہ کہ استیں پیپلز پارٹی ءِ ٹکٹ ءَ نئیت، نیپ یک نیشنلسٹ پارٹی۔ تو من اگاں کسی چیز ءَ سوال بکن، ڈاکٹر رئی بحیثیت بی ایس او ءِ چیئرمین نیپ ءِ سپورٹ پرچہ بیتا، یک مثالے۔ تو من بچار خیر بخش مری، نواب خیر بخش مری مرچی ہم بلوچ آئی ءَ وتی لیڈر سرپد بی۔ نواب اکبر خان بگٹی ءَ بھی بلوچ وتی لیڈر سرپد بی۔ سردار عطا اللہ خان مینگل ءَ بلوچ وتی کستر رہشون سرپد بی۔ ہمے حساب ءَ میر غوث بخش بزنجو ءِ بلوچ نیشنلزم جد ءُ جہد ءَ کنٹریبیوشن۔ نی اگر کسی یک سیاسی آئیڈیالوجیکل بیک گراؤنڈ ءِ سپورٹ آئے تو آئی ءَ پوکٹ گوشے تو منی ہیال ءَ اے گپ ءِ جند وت غلط ایں۔ او اے گپ ہم غلط ایں کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ نظریاتی یا کہ آئیڈیالوجیکلی کنیکشن گوں ماس پارٹیز ءَ نہ بیتگ۔ بالکل غلط ایں۔ تو کہ بی ایس او ہسٹری ءَ اسٹڈی کنے، اسٹارٹنگ ءَ بگر ٹل the debt, مروچی ہم بی ایس او پرشان بیتا، ڈوران بیتا، بہر بیتا، یہ مختلف فیکشنز جوڑ بیتگ، بلے ہر یک بہری کہ استیں یک نہ یک آئیڈیالوجیکل کہ استیں یک نظریات چی بیتا، وا کہ استیں ہما وتی نظریہ گوں ہمگرنچ بیتگ۔ تو من سرپد باں کہ مروچی ہم بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پرشت و پروش ضرورت نہیں کہ ما دگہ یک بی ایس او کسی گوں ہوشی جوڑ کناں۔ تو ای منی ہیال ءَ پرشت و پروش ءِ نیمگ ءَ بلوچ ءَ را برگ، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن، ہاں، نزوری استا، کمزوری استا، پالیسیزانی توکا نزوری استا، بلے ہما کہ تنظیمی اسٹرکچر استیں، تنظیمی آئین استیں، تنظیمی فریم ورک استیں، مروچی منی ہیال ءَ ای دور ءَ بلوچ اسٹوڈنٹ ءَ را گیشتر کہ استیں بی ایس او ءِ ضرورت ایں کہ مختلفیں ای دور ءَ کہ ما جیڑہ و جنجالیں توکا گوزگا آں، آ مئے نسل کشی ءَ بگر، مئے زبان کشی ءَ بگر، مئے ثقافت ءَ ہلاس کنگ ءَ بگر، یا کہ مئے ہما قومی سوال استیں آئی ءَ مختلف طریقے ءَ چہ آئی ءَ دبائینگ ءِ ہما کہ جہد جاری ہے، تو آئی ءَ را کاؤنٹر کنگ ءِ خاطر ءَ اے وقت ءَ کہ است بلوچ نودربران ءَ گیش ءَ چہ گیش اے پلیٹ فارم ءَ را کارمرز کنی۔ جوان، لہتے چیزاں کہ جسٹ سلوگن حد تک ہستاں، پریکٹیکلی نیستاں، بی ایس او ءِ ترا ہمے گپ ءَ دیما براں۔ چوشکہ نظریاتی حوالے ءَ کہ پارٹی، پاکٹ آرگنائزیشن یا کہ نیپ ءِ مثال کہ آ درون بی ایس او ءَ بوتا۔ نو یکے و اے چارگی ایں کہ آیا نیپ بوتا، آئی پازیٹیو مارا چے داتا یا نیگیٹیو آئی چی بوتگ نا؟ مارا فائدہ چنچو رستا، آئی نقصان چنچو داتا بی ایس او را۔ و ما چاراں بی ایس او ہر وہد پرشت و پروش بوتگاں، شپ پارٹیانی پرشت و پروش چی بی ایس او پرشتا۔ یک گپے و ایشے کہ آ زمانگا کہ فرض کا اگر نیپ بوتا، آ دور نے بی ایس او بوتا کہ آ بی ایس او وت سیاسی پارٹی رول ادا کرتا۔ تی سیاسی پارٹی ترش نہ بوتا گراؤنڈ۔ انی و بلوچستان ءِ تہ تی سیاسی پارٹی و سک باز انت نا۔ اے گو جسٹ لہتے چیز کہ ما بی ایس او، درائیں بی ایس او نی فیصلہ سینٹرل کمیٹی کنا، مطلب نیشنل پارٹی ءِ بھی وتی سینٹرل کمیٹی است، ہرچی کہ بی ایس او ہیں۔ ایشی چی ابید دگہ یک سلوگن بی ایس او جندے سلوگن ہے، اتحاد جد و جہد آخری فتح تک۔ انچو سالا چہ بعد روچ مروچی تک پچے یک بی ایس او ایش سرا عمل نہ کن؟ بچار شمس، من وتی جندے بچار گوست ءِ جواب دے نہ، وتی جندے جواب دیاں کہ استیں، مئے کرا لہتے انچیں فورسز متر ساری ءَ گو، لہتے انچیں ذہنیت استاں کہ آ مارا یکجا بیگ ءِ نیمگ ءَ روگ نئیلاں۔ من کہ علمبرداری ءِ کہ منی دیوان بیتگ ءَ بی ایم سی۔ باقاعدہ ہرچی کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ہستاں، من نام ءَ نہ گراں، استان ءَ ما کہ استیں دعوت، آہانی چیئرمین فون کتگ ءَ، آہاں کہ استیں ریکویسٹ کتگ کہ مئے علمبرداری ءَ بیائے۔ دومی بلے افسوس ءِ گپ اش انت کہ اودا بی ایس او پجار سنگت اتکگ اتاں، دومی ہما کہ P S O, P S F یا کہ پشتونانی کہ ہرچی اسٹوڈنٹ آرگنائزیشن است اتاں، آ اتکگ اتاں۔ بلے منا افسوس اے گپ ءَ بی کہ ہما کہ یکجہتی ءِ ما دعوی ءَ کناں، بلوچ ءِ جدوجہد ءِ دعوی ءَ کناں، بلے ما مروچی انچو تعصب پرست یا کہ کسانیں ذہن ءِ مالک جوڑ بیتگ کہ ما یکے دومی ءِ گوما نندگ ءَ، یکے دومی ءِ دیوان ءَ روگ ءَ تیار نہ۔ من وتی اسپیچ ءَ، وتی کہ علمبرداری ءِ کہ تران ءَ، آئی ءِ توکا اگاں تو گوش داشتگ ءَ، من گوشتگ کہ بھئی من کہ استیں دعوت دیاں کہ درست بیائے یک پلیٹ فارم ءِ توکا نندیں، یکے زیادہ ہی تفاوت نیست۔ اگاں مئے ذاتی یا کہ زمینی جیڑہ نیست، مئے جیڑہ آئیڈیالوجیکل، اگاں نظریاتی جیڑہ، بلے اگاں دومی بی ایس او ادارہ چی نظریاتی جیڑہ چی بوت کرت کنہ؟ بی ایس او کجام نظریاتی اختلافات ہیں مثلاً؟ بچار شمس، نظریاتی اختلافات مختلف بیت کنہ، کسان کسانی کہ نظریاتی اختلافات بیت کنہ، مزنی بھی۔ مثال ءِ کردے، اے بھی یک نظریاتی اختلافات بیت کہ بی ایس او کہ اول سر پرشت، پرو سردار، اینٹی سردار۔ نہ، انی ما گپاں، شمئے گپاں، شمئے دور نہ۔ شمئے نیشنل پارٹی، شمئے B S O, B S O پجار نظریاتی اختلافات چی آں؟ مئے کرا چوشیں نظریاتی اختلاف نیست ایں۔ مئے کرا لہتے کہ استیں بگندے سلوگنز استاں کہ یکے دومی ءَ دے، اگاں فرقے دارا، بلے دومی نیست۔ اور اے گپ ءِ گواہ کہ استیں تو وتی چی گوں استے کہ من گوستگیں چکرا کہ ہما کابینہ حصہ بیتگاں یا کہ آئی ءَ چہ ساری بی ایس او پجار ءِ کہ تو گپ ءَ تو یک روچے اوں اے چیز دست نہ کپی کہ ما اے میسج کسی ءَ را داتا کہ ما جتایاں، بلکہ زی کہ مئے نوکیں کابینہ بیتا، بی ایس او پجار ءِ سنگت آئی نیمگا چہ ما welcome party دیگ بیتگ، اودا سنگت شتگ اتاں، باقی نہ تانا بی ایس او پجار، بلکہ ایندگہ کہ نودربر گل است، آنی گوما ما اے 4 سال یا کہ گوستگیں 4 سال کہ منی چیزاں گندگا، ما یک جاگہ تحریک ہم دیما برتگاں، اسٹوڈنٹانی مسئلہ سرا، تئی کہ استیں بلوچ مسنگ پرسنز ایشو سرا ما مدام یکیں پلیٹ فارم ءِ توکا بیتگیں۔ تو منی گوشگ ءِ مقصد اش انت کہ ما شما یک برداشی کم از کم پیدا بی کہ ما یکے دومی ءَ، چر شمس یک چیزے من کلیئر گوشاں۔ یکے ءَ گوشاں، یکے ءَ گوشاں اختلاف اور یک چیزے ءَ گوشاں سیاسی انا یا کہ پولیٹیکل نرگسیت۔ اختلاف ءِ علاج است، نرگسیت ءِ علاج نیست۔ انچو کہ یک نیمگی تپیں، یک نیمگی کینسر ایں۔ تپا تو پیناڈولے ورے، بروفن شربتے ورے، کسان کسانی ٹیبلٹے ورے، ای تپ وش بی۔ بلے کینسر کہ استیں انچیں نادراہی کہ آئی علاج نہ۔ ہمیں اناپرستی کہ مئے سنگتانی توکا ہے کہ مروچی گراؤنڈ استیں، سیاسی کہ استیں نرگسیت کہ استیں، آئی علاج نیستیں۔ نرگسیت اشیں کہ اگاں ما یکے دومی وجود ءَ یا کہ آئی ایگزسٹنس ءَ چہ انکاری باں، گڑا نندگ ءِ ہچ وڑیں گنجائش پش نہ کپی۔ ہاں، اگاں پوائنٹس آنی سرا گپ بیت کت کن، اگاں من منی تئی یک پوائنٹی ءِ درمیان ءَ کہ استیں ایشو انت تو آئی سر من تو نشت کت کنیں، گپ جت کت کنیں، بلے افسوس ءِ گپ اش انت، مروچی گیشتر ما وتی سنگتاں گراؤنڈ ءَ گندیں۔ بی ایس او اکثر وقتاً فوقتاً نہ تانا یکے بلکہ درستیں بلوچ طلبہ تنظیم اے چیز ءِ گواہ انت کہ ما آنی گوما اتحاد ہم کتا، آنی گوما ہر فورم ءَ نشتگیں، آنی گوما جدوجہد ہم کتا، و مصیبت ءِ وقت ءَ ما کہ استیں درستیں طلبہ تنظیمان سپورٹ کتا۔ بلکہ انچو سپورٹ کتا کہ آئی چیز سما نہ بیتا کہ دگہ آرگنائزیشن مارا سپورٹ کنگے، بلکہ وتی آرگنائزیشن سرپد بیتگا۔ بلے مئے کرا ہمیں نرگسیت است کہ ما یکے دومی وجود ءَ چہ انکاری انت تو ایشی ءِ ہچ وڑیں علاج نیست۔ اے ہما گپ انت، پدا تو شک کہ بی ایس او وتی فیصلہ وت کناں، آنی سر پارٹی نی اثر نیستاں۔ اے وجہ ہمیش انت کہ پارٹی آنی وجہ چہ درائیں ہما رنگ ہر چیز استاں کہ تئی ہما سیاسی مائنڈ سیٹ ءِ سر کپتگاں۔ اے گپ غلط انت۔ تو منی تنظیم ءِ، مرچی کہ من کہ استیں اتکگاں کہ منا چہ ساری من بھی پروسیس انفارمیشن سیکرٹری گوستگیں کابینہ ءَ۔ تو 2 سال و نیما کہ میں تنظیمی ٹرن بیتا، تو برو منی کہ استیں تنظیمی پیج ءَ بچار، تنظیمی اسٹیٹمنٹ ءَ بچار، تنظیمی ایکٹیویٹیز ءَ بچار۔ اگاں آنی توکا ترا یک پارٹی ءِ الیکشن کیمپین نظر ات، اگاں ترا یک پارٹی ءِ کہ استیں توصیف و صفت نظر ات، اگاں ترا یک پارٹی ءِ کہ استیں انتخابی منشور و چی کہ استیں گندگ اتکن گڑا تو تیاری کن۔ آئی ءِ توکا ایکٹیویٹیز منی تنظیم ءِ، سرکل منی کہ استیں آرگنائزیشن ءِ گا، پالیسی آرگنائزیشن ءِ گا، تو من سرپد نہ باں کہ ایشی ءِ توکا چوشیں چیزے ہستیں کہ پارٹی ءَ پہ۔ و منا بھی مروچی تا کہ ما حلف زرتا، تو ما ہفتگے بھی مختلفیں ایکٹیویٹیز کنگا آیاں، ما مختلفیں ادارے شتگاں، سنگتاں ملتگاں، جتا جتائیں، بلکہ آ آئیڈیالوجی ءَ کہ من سپورٹ کناں، منی آئیڈیالوجی اپوزٹ ءَ، بلے ما تنظیمی لیول ءَ نشتگاں، آنی گوں گپ جتا۔ منا کس ءَ نہ گوشتگ کہ من نہ دیستگ کہ پشت ءَ من یک پارٹی گوشگ ءَ پالیسی ءَ مکن، آ پالیسی ءَ مکن، تو اے غلطیں گپے۔ بی ایس او انگت بھی وتی ہمے لہتے چیزاں نا، بارے سب چوناہا کہ ما بیتی ذمہ داریں مردم کہ ذمہ داراں ایکٹیویٹیز انت تہا گون گوں، چاہے پولیٹیکل ایکٹیوسٹ ہیں یا کہ ہیومن رائٹس کجام وڑا سوشل ورکر ہیں۔ بلے انی تو چارگا کہ بلوچستان ءِ تہا بلوچ ءِ دیما باز چیلنجز ہیں، مطلب کہ اسٹوڈنٹ ءِ حوالے یا کہ ملازم، ہر طبقہ تو چارے بلوچستان ءِ مردم مطلب چیلنجانی دیما ہیں۔ تو عموماً مردمانی تہا کہ سیاسی حوالے کہ ما قوم پرستی کے گپے جو، یک گپے و راستے کہ پاکستان ءَ مدام مذہب ءِ کارڈ استعمال کرتا اور بلوچ ءَ قوم پرستی ءِ کارڈ استعمال کرتا اور بلوچ رد داتا۔ نو یک کما بے اعتباری ءِ یک ماحول و جوڑ ہیں بلوچستان ءِ تہا۔ پدا ہر یک عام مردم ہمے چاری کہ پرچہ بلوچ ءِ گپا و درہا جنگا، بلے پرچہ یک جنبا۔ نو اسٹوڈنٹس آرگنائزیشن ءِ سر باز توقع ہستا مردمانی۔ نو اے گپا من بھی زاناں 100% کہ یک جا و نباں، یک بی ایس او و نبی، بلے اے چوشیں تو بحیثیت چیئرمین ترا چوشیں پروگرامے گوں یا کہ نو چوشیں راہے درگیت کنی کہ ورکنگ الائنس جوڑ بہ بی کہ فرض کن یونیورسٹی ءِ ہاسٹلانی من 2 سال ساری، بلکہ گوستگیں 2 سال ساری نومبر ءِ سردی ءَ من ترا انٹرویو داتگا یونیورسٹی بلوچستان ءِ گیٹ ءِ تہا۔ اودا ما کہ ہستیں بلوچ پشتون ہشت اسٹوڈنٹ آرگنائزیشن نشتگا پورے 32 روچا بلوچستان یونیورسٹی اسٹوڈنٹ گار بیتگا۔ بعد ہوشاپ ءِ ایشو بیتا، گاریں بیگواہیں مردمانی ایشو بیتا، یا کہ پاکستان میڈیکل کمیشن ءِ نودربرانی ایشو بیتا، ڈی پی ٹی ءِ ایشو بیتا، فیسانی ایون کہ ایشو بیتا، ہرچ ایشو ءَ کہ استیں، درستیں نودربر کہ استیں، ما وتی یک جاگہ زرتگاں، آہاں کہ استیں اتحاد ءِ نیمگا آورتا و باز تاکہ بی ایس او اے گپ ءَ کامیاب ہم بیتا۔ تو مرچی ہم منی پلان ہے، مئے نام بلے الگ الگ۔ اگاں مئے کہ استیں اختلافے استیں، بلے استیں۔ بلے اگاں بلوچ اسٹوڈنٹانی فیس ءِ مسئلہ انت تو آئی ءَ گوں نظریہ ءَ تو کار نیست نا۔ فیس ءِ مسئلہ ءَ تو بھی اگاں دومی نودربر گل بھی ہمے گپا جاں، من بھی ہمے گپا جاں۔ اگاں بلوچ ءِ کہ است، زبان ءِ مسئلہ ایں، بلوچ ءِ کہ استیں، زمین ءِ مسئلہ ایں، راجی ادارگانی مسئلہ ایں، اے گپ ءِ سر بایدے ما یک بہ۔ ما مروچی وتی اسپیچ ءَ ہم سنگتاں ہمے دعوت داتگا کہ بیائے ننداں، مشت تو وتی راہ ءَ برو، من وتی راہ ءَ، بلے کلیکٹیو ایشوز کہ ہستاں، اجتماعی جیڑہ ہستاں، آنی توکا جوڑ باں۔ منی پروگرام اش کہ من کہ اتکگاں بلوچ طلبہ الائنس ءِ نیمگ ءَ یک پروگرامے من گون ایں، تو من کہ ہستیں وتی مئے کہ سیکرٹری جنرل صاحب ہستیں، آئی ءَ اولی روچ ءَ چہ گوشتہ، من نزاناں، من معلوم نہیں کہ آئی ءَ اے میٹنگ کال کتا انا، منی لاتی دزگٹی بوتگاں، بلے سیکرٹری جنرل صاحب ءَ من وتی گوشتہ کہ تو، ما انچو کہ حلف زیریں، ہرچی کہ بلوچ اسٹوڈنٹ طلبہ تنظیم ہستاں، آہانی یک میٹنگے کال کن اور آ میٹنگ ءَ کہ ہستیں، ما مشترکہ یا کہ یکجائی ءَ یک جدوجہد کے کلیکٹیو ایشوزانی سرا اعلان ءَ کنیں۔ بلے بشرطے کہ دومی کہ ہستیں اگاں ادا نندگ ءَ تیار بنت تو من ہچ اعتراض نیست و ما اے ہم نہ گوشاں کہ بی ایس او آئی ءَ را لیڈ کنت یا کہ منی تنظیم آئی ءَ لیڈ کنت۔ کجام بھی تنظیم لیڈ کنگ لوٹی، آئی ءَ را موسٹ ویلکم۔ من کہ ہستیں، بی ایس او ءِ چیئرمین ءِ حیثیت ءَ نہ، بلکہ بی ایس او ءِ یک عام یک ممبرے ءِ حیثیت ءَ آنی پشت ءَ گون باں و جدوجہد ءَ ہوار۔ جی، جوانیں گپے، منتوار۔ من ترا گڈسر ءَ دو سوال یکجا کناں، اشانی جواب ءَ بدے کہ یکے وشیں کہ شما وتی ممبراناں، مطلب، کجام سیاسی لٹریچر وانینگ ءَ ئے؟ اور دومی گپ ایش انت کہ تئی ہیال ءَ انی بی ایس او ءِ مستریں چیلنج چی آں؟ شمس صاحب، سیاسی لٹریچر ءِ گپ جاہ منی ہیال ءَ مارا ڈن ءُ در ءَ تچگ ءِ ضرورت نہ انت۔ بلوچ ءِ کہ میر محراب خان ءَ بگر یا کہ مرچیگیں دور ءَ تک بلوچ ءِ سرا کہ ہما درد، ہما سکی، ہما عذاب ءُ قہر کہ گوستگاں، آ منی ہیال ءَ بلوچ ءِ یک چکے مرچی ہبر کنگ سکی، آئی ءَ کہ استیں، سیاست معلوم بی، وتی لٹریچر معلوم بی، وتی داستان ءُ قصہ معلوم بی۔ تو بلوچ رہشونانی یا کہ مئے سنگتانی، مئے نظریاتی ہما کہ رہشون بیتگاں، آنی کہ جدوجہد ہستیں، آ وت یک کتابی ءِ دروشم ءَ، یک لٹریچری ءِ دروشم ءَ۔ تو منی کہ سنگتانی مدام جہد بی، من سنگتاں گوشاں کہ بلوچ زمین ءَ اسٹڈی بکن، بلوچ تاریخ ءَ اسٹڈی بکن، بلوچ ءِ کہ استیں رہشون ءَ اسٹڈی بکن، اے کہ استیں ترا سرپد کن کہ راہ کجا، جدوجہد کجا۔ دومی جہاں تک تئی سوال ءَ کہ من بے ہیال بیت۔ بی ایس او ءِ انی، بی ایس او ءِ مستریں چیلنجز چی انت تئی شمئے خیال ءَ، شمئے گراؤنڈ ءَ یعنی اے دور ءَ؟ بچار چیلنجز، مستریں چیلنج کہ منی ذہن ءَ استیں، آ اے وقت ءَ کہ انچو بلوچ نودربر بہر و بانگ ایں، ہچ وقت ءَ نہ بیتا۔ اگاں دنیا ءِ تو کہ استیں گوستگیں مثال ءَ بزیر، انی تو اشاں کمپیئر کت نہ کنے۔ اے وقت ءَ بلوچ سیاست ءِ توکا نودربرانی یک انچیں یک لاٹے استیں، یک مزنیں کچے استیں کہ آ ظلم ءَ گندگ ءَ، زیادتی ءَ گندگ ءَ، جبر ءَ گندگ ءَ، بے وسی ءَ گندگ ءَ، بزگی ءَ گندگ ءَ، بلے انگت خاموش آں۔ آئی پولیٹیکل سیٹ اپ ءَ چہ بگندے مئے کمزوری، تنظیمانی کمزوری، نودر مئے کہ استیں لیڈرشپ ءِ کمزوری کہ آ ما انچو مایوس کتگ آں، آ تو کنارہ کش کتا، آ اچ ما چہ ہچ وڑیں امیتے نہ دیستا، یا ترسے یا خوفے، ما ہما خوف گراؤنڈ ءَ چہ کشت کت نہ کتا، یکے و ایش۔ دومی بلوچ اسٹوڈنٹ اے وقت ءَ کنفیوز جوڑ کنگ بیتگ۔ من نہ گوشاں وت کنفیوز، بلکہ تئی کہ استیں اسٹیٹ ءِ نیمگ ءَ کہ لہتے انچیں پالیسیز آرگ بیتا، یا کہ لہتے مئے وتی سنگتانی نیمگ ءَ لہتے انچیں پالیسی کہ آہاں من ترا ہما گپ جا کہ بلوچی ءَ بتلے جناں کہ من نہ کشتا ہلار نہ ایں۔ یک نودربرانی سیاسی پروسس ءِ بہر نہ ایں، مایوس ایں۔ ہما سنگت کہ سیاسی پروسس ءِ بہر آں، آ ہمے پالیسی ءِ سرا کہ استیں روگا ایں کہ من نہ کشتا ہلار نہ ایں۔ یکے دومی ءِ وجود ءَ چہ انکاری، یکے دومی ایگزسٹنس ءَ چہ انکاری و ہما سیاسی کہ تو ایگو گوشت یا کہ نرگسیت گوشت یا اناپرستی گوشے، ہمائی ءَ آماچ ایں۔ تو من بحیثیت تنظیمی سروک منی جہد بی مئے 2 سال ءِ ہما کہ دورانی ءَ من کوشش کناں، کوشش کناں، آ دگہ گپے کہ سوبمند باں یا بے سوب باں، کوشش کناں درستیں تنظیماں یک جاگہ کنگ ءِ یک جہدے کناں۔ اور مئے اے جہد ءَ ما چچو سوبمند باں، چچو بے سوب باں، بلے ما وتی اے جہد ءَ کناں کہ درستیں بلوچ تنظیماں کہ استیں کم از کم اگاں ما یکیں نام ءِ یکیں بیرک ءِ چیرا آورت کت نہ کناں، یکیں کہ استیں جاگہ ءَ لادینت کت بہ کناں، آنی یک الائنسے جوڑ کت بہ کناں۔ دومی مئے کہ جہدے کہ ہما کہ پولیٹیکل کنفیوژن استیں یک نیمگی، دومی نیمگا پولیٹیکل ہما گیپے استیں، ایشی ءَ ما وتی دورانی ءَ ختم کنگ ءِ کوشش بکناں، بلکہ نہ تانا ما، بلکہ مارا چہ رند ہما لیڈرشپ یا کہ ہما سنگت کایاں، آ کہ استیں پروسس ءَ دیما بہ براں و آ کہ استیں اے سیاسی جمود ءَ ختم بکناں کہ درستیں بلوچ نودربر اے پولیٹیکل پروسس ءِ حصہ جوڑ بہ بنت، پرچا کہ اے وہدا بلوچ ءِ واستہ دو راہ، بلوچ سیاست بکن یا گپ بجن، وتی ہاترا توار چست بکن، وتی زمین ءِ واستہ جدوجہد بکن، یا دومی نیمگا ہاموش بہ بی، وتی سرا ظلم برداشت بکن، وتی زمین ءِ بہر و بانگ ءَ برداشت بکن، وتی کہ استیں قومی سوال کہ گار بیگ ءَ آئی ءَ برداشت بکن۔ تو من سرپد باں آ راہ مرگ ءِ راہ ایں، اگاں زندگ بیگ ءَ ما اے زمین ءِ سرا لوٹیں یا کہ وتارا رکینگ لوٹیں تو مارا کہ استیں سیاسی جدوجہد کنگی ایں و مارا پولیٹیکل حصہ ءِ کہ استیں بہر بیگی ایں۔ ہاں، آئی ءِ توکا مختلفیں جیڑہ استاں، ریاست ءِ نیمگا چہ پابندی استاں، ترس و خوف استیں، بلے من گوشاں کہ اے کہ استیں مئے وجود ءِ سوال ایں۔ اگاں وجود برقرار دارگی ایں تو بلوچ نودربر ءَ را پولیٹیکل پروسس ءِ حصہ بیگی ایں۔ اگاں ہاموش بی تو ہاموشی منی ہیال ءَ یک بلائیں تباہی و بلائیں ناامیتی ءِ گوں کاری۔ جی، منتوار آں والا صاحب، شما وہدے مارا وہد دات و سرپدی دات مئے چاروکاں، یک بر پدا شمئے شگدان ءِ نیمگا منت۔ جی، مڑادار چاروکاں، شما اشکنگ ءَ اتیں، ما گپ کنگ ءَ اتاں بی ایس او ءِ سرحال ءِ سرا۔ مروچیگیں مئے مراگش ہمدا آسر بی، بلے مئے آؤکیں مراگش ءِ بزاں دیمتریں ایپیسوڈ ءِ ودار ءَ بے۔